تک۔ اڄ تہاݙی ملاقات کرویندے ہیں۔ کجھ ساݙے محلے دے، کجھ شہر دے لڑکے اتھاں آئے ودن مال شال چراوݨ واسطے۔ اڄ تہاکوں انہاں نال تعارف کرویندے ہیں اور انہاں دا مال تہاکوں ݙکھیندے ہیں اور انہاں کول پچھدے ہیں مال دے، یعنی کہ ٻکریاں دے نسلاں پچھدے ہیں، بھیݙاں دے نسلاں پچھدے ہیں۔ اڄ یعنی کہ 4-5 منٹ انہاں ٻکریاں تے بھیݙاں تے گفتگو کریندے ہیں۔ السلام علیکم، تہاݙی خدمت وچ حاضر ہے ممتاز شام ہک نویں کلپ دے نال۔ ساݙا ماحول تے ساݙا وسیب۔ ساݙا جیڑھا ماحول ہے نوتک دا، اس دے وچ زیادہ تر بندے غریب راہندن، جیڑھے تازہ مزدوری آلے ہن۔ غریباں دا کجھ طبقہ بٹھاں دا کم کریندا ہے، کجھ طبقہ جیڑھے نہایت غریب ہن، او گھراں دے وچ مال رکھی پئن اور ایݙے کچے آلے پاسے چراوݨ واسطے آ ویندن۔ تہاکوں ملویندے ہیں انہاں نال جیڑھے مال گھدی ودن۔ انہاں دے سکول پڑھݨ دا ݙینہہ ہئی، لیکن غربت اتنی ہے، افلاس اتنا ہے، مفلسی اتنی ہے کہ اے سکول نہیں پڑھ سڳدے۔ انہاں دا وی روح ہے سکول پڑھݨ تے، لیکن انہاں کوں اپݨے والدین مال گھن ݙتا ہے۔ چلو بھئی، ٹائم ضائع نہ تھیوے، سکول تاں تساں پڑھݨا کونی، چلو بھئی تساں مال چراؤ۔ تہاݙا تعارف کرویندے ہیں انہاں نال کہ کس طریقے نال اے مال چریندن، کیویں کیویں چریندن۔ مل تے وی اے مال چریندے رہندن، اپݨا وی انہاں دا ہے مال۔ انہاں دے وچ اچھی نسل دا وی مال ہے، اچھی نسل دیاں بھیݙاں ہن، اچھی نسل دیاں ٻکریاں وی ہن۔ ہݨ اے ریسٹ کریندے پئن۔ تقریباً 1 وڄے، تقریباً 1 توں گھن کے تے میرا خیال ہے 3 تک ریسٹ کریندن، روٹی شوٹی کھاندن اور وت اس توں بعد تقریباً 3 وڄے وت ایݙے ایݙے نکل ویندن، کیونکہ اتھاں ساݙے کول ماحول جیڑھا ہے کݨکاں کپیندیاں پئین، جیڑھے ویلے کݨکاں ساریاں کپیچ ویسن تے جیڑھے ویلے تھریشر لڳ ویندی ہے کݨکاں توں بعد، وت اے وچ ونڄ کے تے مال چھوڑیندن اس ایٹھے دے وچ۔ چلو تہاکوں ملویندے ہیں، ٹکر تاں نہیں ماروں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ودی ہے؟ ٹھیک۔ اے او لڑکے ہن، چھوہر ہن، جیڑھے مال چریندن۔ کیا ناں ہے بھائی جان تہاݙا؟ محسن عباس۔ محسن عباس۔ نوتک دے شہری وے؟ جی ہاں۔ گھر نوتک ہے؟ جی ہاں۔ مال تہاݙا ذاتی اپݨا ہے یا کہیں دا چریندے ودے وے؟ اپݨی تے چریندے رہندے۔ اچھا، چریندے وی رہندے وے اپݨے، یعنی کہ محلے آلاں دا؟ جی ہاں۔ تے اپݨا ذاتی وی ہے؟ جی ہاں۔ تیرا ناں کیا ہے؟ اکرام اللہ۔ اکرام اللہ۔ کون تھیندے؟ سو۔ سو۔ کیا ناں ہے تیرا؟ دانیال حسن۔ دانیال حسن۔ مال تہاݙا اس توں علاوہ ٻیا مال ہی ہے، یعنی کہ وݙا مال ہی ہے؟ جی ہاں۔ ݙوجھا کیڑھا مال ہے وݙا؟ ڳئیاں۔ ڳئیاں؟ اچھا۔ او کون چریندا ہے؟ او میرے چاچے۔ چاچے چریندے۔ تے چھوٹا مال توں چریندا؟ جی ہاں۔ صحیح۔ تہاݙے کول اس جیڑھا مال ہے ودا ہے، کتنے قسم دیاں تہاݙے کول ودین ٻکریاں، کتنے قسم دیاں بھیݙاں ودین تہاݙے کولوں؟ پتہ ہے تہاکوں؟ جی۔ کتنے قسم دی ٻکریاں تہاݙے کول؟ پنج، پنج۔ پنج قسم دی ٻکریاں؟ کیڑھی کیڑھی نسل یاد ہیوی؟ کیڑھی کیڑھی ٻکری؟ راجن پوری۔ اچھا۔ نوچی، ببری، فوجݨ۔ اچھا۔ تیݙے ذہن وچ جیڑھا تیݙا مال ودا، کیڑھی کیڑھی نسل دا ودا ہے؟ میریاں ہک ہے راجن پوری۔ اچھا۔ ہک ہے فوجݨ۔ اچھا۔ تے ٻیاں بوریاں بھیݙاں۔ اچھا۔ کتنے تیݙے ہن، یعنی کہ بھیݙاں شیݙاں، ٻکریاں شکریاں تیݙیاں کتنیاں؟ 25۔ 25 تیݙیاں ہن؟ تیݙیاں کتنیاں؟ 15۔ 15 تیݙیاں ہن؟ محسن تیݙا ناں ہے، ݙسا وی نا۔ جی ہاں۔ تیݙیاں کتنیاں بھیݙاں ٻکریاں؟ میرے ٻکریاں 20، 20۔ 20 ٻکریاں؟ جی ہاں۔ بھیݙاں کتنیاں؟ بھیݙ ہک گھٹ ہے۔ ہکو گھٹ ہے؟ جی ہاں۔ اچھا۔ تے ٻکریاں کتنیاں نسل دیاں رکھی پئی ہیں؟ پنج نسل۔ کیڑھی کیڑھی ہے؟ راجن پوری، نوچی۔ اے نپ نا مائیک۔ ہاں، ݙسا۔ راجن پوری، نوچی، فوجی تے ببری۔ اچھا، جیڑھے تہاݙے کول ٻکرے ہن؟ جی ہاں۔ اے جو ساکوں ݙکھا نا بھئی، اے ٻکری اے اس نسل دی ہے، اے ٻکری اس نسل دی ہے۔ ببری ٻکری ہے۔ اچھا۔ اچھا، اے کیڑھی ہے؟ ببری۔ اچھا۔ جیڑھے انہاں توں اچھی اچھی نسل والی ہن نا، انہاں دا ناں ݙسیندا تے نال ݙکھیندا وی آ۔ اے نوچی ٻکری ہے۔ اچھا، ایکوں نوچی ٻکری آہدن؟ جی ہاں۔ اچھا، ٹھیک ہے، زبردست۔ ساہیوال نسل دے کونی لیلا شیلا بھیݙ شیݙ؟ ساہیوال دا لیلا ودا۔ اچھا۔ اے کیڑھی نسل ہے؟ اے راجن پوری۔ اچھا، اے ٻکری راجن پوری ہے۔ راجن پوری۔ اچھا، ایندے کن وی وݙے۔ تے اے پھل کتنے ݙیندی؟ اے ترے پھل ݙیندی۔ اچھا، ترے پھل۔ تے ݙودھ؟ 4 کلو۔ 4 کلو ݙودھ ݙیندی؟ جی۔ اچھا، ایندے کوئی قیمت شیمت لڳی ہے؟ جی ہاں۔ کتنی لڳی؟ 30,000۔ اچھا، 30,000۔ جی ہاں۔ ٻئی کیڑھی ودی ہے؟ ٻئی اے فوجݨ ودی۔ فوجݨ؟ جی ہاں۔ اے؟ جی ہاں۔ اچھا، ایکوں فوجݨ ٻکری آہدن؟ جی ہاں۔ اچھا، صحیح۔ ٻیا؟ ٹھیک۔ ٻئی کیڑھی نسل ودی؟ بس؟ جی۔ اچھا، اے تہاݙا مال مکمل ہے؟ جی۔ بھائی گھٹے ودن بھائی۔ او گھٹا ݙکھا تاں۔ او جیڑھا آہدا پیا بھئی میݙا ہکو گھٹا ہے، سرگودھی نسل والا۔ اے سرگودھی نسل دا۔ اچھا، ہک منٹ۔ اے۔ سرگودھی نسل۔ اچھا، اے سرگودھی نسل دا لیلا ہے۔ جی ہاں۔ اے کتنا دا گھدا ہے تے ہݨ اے کتنا دا ہوسی؟ 8 دا گھدا سے، 20 کا وکدا ہے۔ اچھا، ہݨ اے 20 دا وکدا ہے؟ جی ہاں۔ صحیح ہے۔ ماشاءاللہ، کن تے ٻہوں وݙے وݙے۔ مل تے وی مال چڑھیندے رہندے وے؟ جی ہاں۔ مہینے تے چوکھے پیسے شیسے گھندے رہندے وے؟ ہک ٻکری دے 1000 روپیہ۔ اچھا، ہک ٻکری دا 1000 روپے مہینے تے گھندے پئے؟ جی ہاں۔ صحیح ہے۔ ٹھیک ہے بھائی محسن۔ ہاں، اے کے ناں ایندا؟ بوری نسل دا ہے۔ اچھا، بوری نسل دا۔ جی ہاں۔ اے وی لیلا ہے؟ جی ہاں۔ کہ بھیݙ ہے؟ لیلا۔ اچھا۔ اے چوکھی قیمت ہوسی؟ 25,000۔ اچھا، 25,000 دا۔ جی۔ صحیح۔ ٹھیک ہے بھائی محسن، حوصلہ افزائی دا شکریہ، بڑی بڑی مہربانی کہ تساں ساکوں 5 منٹ ݙتے نے اپݨے قیمتی وقت چوں، بڑی بڑی مہربانی تیری۔ ٹھیک ہے میرے ݙیکھݨ والے دوست، ٹھیک۔ اللہ نگہبان، ممتاز شام کوں ݙیسو اجازت، اڳلے کلپ تک اللہ نگہبان۔